अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। उम्मीद है कि तमाम अहबाब खैर वाफियत से होंगे। अल्लाह ताला सबको सलामत रखे। आज एक सऊदी ने हमें इनवाइट किया है कि मेरी शॉप है किस चीज़ की, बर्गर की और चिप्स की, आके हमारा वो क्या क्या ऐड कर दो। तो अभी चलते हैं उसकी दुकान पर, आपको दिखाते हैं। ये उसका सामने मेरा अगर कैमरामैन दिखा बिल्कुल सीधा सीधा जो नाम लिखा हुआ है, मतन रिपासत फ्राइज़, ये इसका नाम है। अभी चलते हैं अंदर की तरफ। هذا ايش؟ ها؟ بطاطس صوت زيادة، لازم صوت زيادة. بطاطس مع الزيت مع زيت. كم سعر هذه؟ 5 ريال. 5 ريال. صغير كبير في فرق ولا لا؟ الصغير فيه فرق، 5 ريال 7 ريال 10 ريال. ايوه. مدير مين؟ مدير احمد. احمد. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف الحال؟ الحمد لله، كيف حالك؟ الحمد لله. انت كيف حالك؟ طيب. الحمد لله، كيف حالك انت؟ ايش حال؟ ايش هذا في؟ برجر. هذا برجر. ايوه. अभी क्या क्या? अच्छा जी, ये बना रहा है बर्गर। ये छोटी सी मशीनें हैं तो बहुत अच्छे से बना रहा है। तो हबीबी هذا कम सैर वाहिद बर्गर? 7 ريال. 7 ريال. ايوه. مع برجر مع بطاطس مع صوص مع خس. كل شيء. ايوه. 7 ريال مع بعض. مع بعض. في هذه في ستريبس، في زندر، ايوه في تشيكن فرايز، في مسحب، ايوه. في كل شيء، في كرات بطاطس، في عصير جي. अच्छा طيب. هذه ايش ماكينه؟ هذا ماكينة حق برجر. برجر. ايوه. في ثاني شيء ولا بس هذه؟ لا، في برجر، في زنجر، في مسحب، ايوه تشيكن فرايز، ايوه. كل شيء فيه. كل شيء فيه ما أيوة. شاء الله. لكن سعر كيف؟ سعر مرة كويس، تخفيض ما شاء الله. توصيل كيف؟ توصيل داخل سلام مجانا. سلام. ايوه، السلام مجانا. برا برا السلام 5 ريال 10 ريال. 5 ريال 10 ريال. أيوة. طيب. अभी क्या आलू देखो, ये सामने बना रहे हैं चिप्स। ये देखो पहली बार इन्होंने सऊदियों ने हमें बोला कि इधर आ जाओ। तो ये हैं आलू इधर के और ये बना रहे हैं अभी। तो अभी इधर पीछे कस्टमर भी खड़ा हुआ है इसके साथ। तो अभी चलते हैं इधर अली के अहमद के साथ। يا مرحب. अस्सलाम वालेकुम। وعليكم السلام، كيف الحال؟ حبيبي هذا في عصير ولا في عصير جي طازة فريش. فريش؟ اه كم سعر؟ 4 ريال 7 ريال 9 ريال 9 ريال. 9 ريال. توصيل هذه في ولا ما في؟ في توصيل داخل سلام مجانا. سلام. ايوه. طيب ايش باقي؟ بس باقي سندوتش مسحب زندر، ايوه. وفي تشيكن فرايز بطاطس مع دجاج، طيب. صوص جبن، في عصير حمضيات بيبسي ربيع سنتوب، كل شيء موجود. كل شيء موجود. طيب اوكي أيوة. حبيبي، شكرا جزاك الله خير. اي خدمه حبيبي، حياك شكرا الله. جزاक الله खैर। حياك ओके الله، حبيबी, حياك الله. सलाम अलैकुम। ये दिखा दो, ये तैयार हो गया रेडी। तो ये है इनका बर्गर, ये रेडी हो गया है। هذه ماكينة ايش؟ هذه نفس هذه ماكينة نفس الشيء. هذه كله نفس الشيء. كله نفسه. ممكن هنا نركب زندر، هنا ستريبس، هنا مسحب. لحال لحال. ايوه، ما في مشكله، سوا سوا ما في مشكله. كل شيء يعني لحال. كل شيء ما شاء الله. ايوه ما شاء الله. في شاي ولا باقي في شيء؟ في شاي حليب. ايوه. ايوه. في فطور صباحي منيس مشكل. هذا متى يفطر متى يفطر؟ الصبح الساعة 7 بكو. أيوة. الساعة 11 ونص خلاص. الساعة 11 ونص. ايوه. ايوه. بعدين بعد العصر في، بعدين الساعة 2 خلاص. الساعة 2 خلاص. ايوه. حياك الله، الجوال حق غيرين. رقم كم انت حقي؟ رقم حق هذا هنا في محل موجود. ايوه في هنا، بس انا ما اعرف والله. كم رقم؟ كلم علي كم؟ 054 9 6 0 0 7 0 1। ये है इनका वोचर। ये है इनका वोचर जो कि रेट अरबी में बोलते हैं هذا كل سعر موجود صح؟ ايوه. هذه الصورة كل شيء موجود है। كل شيء موجود. كل شيء موجود كل شيء موجود. माशाल्लाह तबारक अल्लाह। ये जो सब चीज़ें हैं ये मिल सकती हैं अरबी में। هذا كل شيء موجود. هذه حصل هنا، هذه مكان حصل. أنا تحت ركب لوكيشن. أوكي حبيبي، شكرا جزاك الله خير.